جئي جهوليلال دوستو، اڄ اسان ٺاهينداسين سنڌين جي فيوريٽ مٺائي جيڪا اسان اسپيشلي ٺاهيندا آهيون هوليء تي. ان جو نالو آهي پراڳڙي. اها اسپيشلي هوليء تي ٺهندي آهي، بلڪل حلوائيء وانگر ٺاهينداسين جيئن ٻاهر ملندي آهي. ته ويڊيو اينڊ تائين ضرور ڏسجو. جئي جهوليلال دوستو، مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آهي منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آهي جنهن تي سنڌيت سان رليٽيڊ سڀ ويڊيوز مان اپلوڊ ڪندي آهيان، چاهي اهو سنڌي کاڌو هجي، سنڌي ٽريڊيشن هجي، سنڌي ڪلچر هجي، هڪ هڪ ويڊيو منهنجي چينل تي اويليبل آهي ته توهان ضرور ڏسجو اور پنهنجي مائٽن ۽ دوستن تائين اهو ويڊيو ضرور پهچائجو ته هنر مسڪان ڪا چينل تي اهي ويڊيوز اويليبل آهن. سڀني کان پهريون هتي مان ميدو کنيو آهي، اڌ ڪلو ميدو آهي اهو لڳ ڀڳ 3 ڪوپ آهي. ان ۾ اسان لڳ ڀڳ وجهنداسين سچو گيهه 150 گرام. ان کي پگهلايو آهي مان، ٿورو ٿورو ڪري وجهنداس، سڄو هڪ مهل نه وجهنداس. چڱي طرح مڪس ڪنداس، وري ٿورو گيهه وجهنداس. توهان چاهيو هتي ڊالڊا اور نارمل تيل به استعمال ڪري سگهندا آهيو، پر مان هتي سچي گيهه جو استعمال ڪيو آهي جيئن پراڳڙي ڏاڍي بڙيا ٺهي. ڏسو مٺي ٻڌي ڏسنداس، اگر مٺي ٻڌجي ٿي مطلب موهڻ برابر آهي. جيڪو ڪپ ۾ گيهه هو اهو مان سڄو وڌو جيڪو لڳ ڀڳ 150 گرام آهي. هاڻي ٿورو ٿورو پاڻي وجهي ڪري اسان اٽو ڳوهينداسين. لڳ ڀڳ هڪ ڪوپ جو مان استعمال ڪيو آهي اٽو ڳوهڻ ۾. ٿورو ٿورو پاڻي وجهي ڪري اٽو ڳوهينداس. اهو اٽو اگر برابر ڳوهيل هوندو ته پراڳڙي جيڪا آهي ڏاڍي بڙيا ٺهندي آهي. مين ان اٽي ڳوهڻ تي ئي اسان کي ڌيان ڏيڻو آهي. ته اڌ ڪلو اٽو کنيو آهي مان ميدو اور ان ۾ وڌو آهي 150 گرام سچو گيهه اور لڳ ڀڳ هڪ ڪوپ جي قريب پاڻي جو استعمال ڪيو آهي. نرم اٽو ٺاهيو آهي. ڏسو ٿورو ان کي ڪلينداسين اسان بائول ۾ يا چڪلي تي يا پليٽ فارم تي ان کي اسان کي ائين فولڊ ڪري ڪلڻو آهي. ان کان پوء اسان ان کي ڍڪي رکنداسين لڳ ڀڳ اڌ ڪلاڪ. تيستائين اسان ڊرائي فروٽ کڻنداس ان کي ڪٽينداسين. ڪاجو، بادام اور اخروٽ کنيا آهن مان اور گڏ کنيو آهي ڦڪو مائو، پاء ڦڪو مائو آهي اور ڊرائي فروٽ جيڪو آهي ان جي ڪوانٽٽي اور ٽائيپ جيڪو آهي پنهنجي حساب سان کڻي سگهندا آهيون. گڏ وڌو آهي الائچي پائوڊر، ننڍن ڦوٽن جو پائوڊر. الائچي پائوڊر اگر توهان وٽ نه هجي ته توهان ڦوٽا پيسي ڪري به وجهي سگهندا آهيو. فلنگ ريڊي ٿي وئي، اٽو به ريڊي آهي. سو اڌ ڪلاڪ ٿي ويو آهي، اٽو به سيٽ ٿي ويو آهي برابر. ان کي ٿوري سي ڪل ڏينداسين، ان جون ننڍيون چاڻيون ٺاهينداسين. پراڳڙيء ۾ الڳ الڳ ليئرز هوندا آهن ته اهي ليئرز ٺاهڻ جي لاء اسان 7 ليئر ٺاهينداسين. ته هتي مان 7 چاڻيون کڻي رهي آهيان، 7 چاڻيون پراڳڙيء لاء اور هي 3 چاڻيون مان الڳ ڪري رکيون جنهن مان اسان مٺا سموسا به ٺاهينداسين. هاڻي ان مان اسان ڦلڪو جيئن ويلبو آهي تيئن ويلينداس. اهڙي نموني اسان کي گهڻا ڦلڪا ويلڻا آهن؟ 7. 1، 2، 3، 4، 5، 6 اري 7. سنڌيء ۾ مان انگ به ٻڌائي ورتا آهن. هاڻي پهريون ڦلڪو کڻنداس، ان تي لڳائينداسين تيل اور ٿورو سو مٿان وجهنداسين اسان ميدو. چڱي طرح تيل لڳائي ڪري ميدو وجهڻو آهي، سڪو ميدو وجهنداس. هاڻي ٻيو ڦلڪو رکنداس ان جي مٿان. اهڙي نموني اسان کي 7 ليئر ٺاهڻا آهن. ميدي جو ڦلڪو، تيل، ان جي مٿان ميدو سڪو، وري ٻيو ليئر، ائين ڪري 7 ليئر اسان ريڊي ڪنداسين. مان جيئن ٻڌايومانو پراڳڙيء ۾ 7 ليئرس هوندا آهن ته اهي ليئرس 7 هوندا آهن اور اهي ڪرسپي ڪرڪرا ٿين، ليئرس کلن، ان جي لاء اسان وچ ۾ تيل هڻندا آهيون اور ميدو وجهندا آهيون. هي ڏسو هي مان 7 ليئرس ارينج ڪيا آهن. هاڻي اسان انهن کي ڪٽينداسين. توهان چاهيو ته ننڍا ننڍا ڦلڪا ويلي به ان مان هڪڙي پراڳڙي ٺاهي سگهندا آهيو. اور ٻيو هي ميٿڊ آهي جنهن ۾ اسان وڏو ڦلڪو ويلينداسين اور ان کي چئن حصن ۾ ڊوائيڊ ڪنداسين هن طرح جنهن مان 4 پراڳڙيون ٺهنديون. سائيز ننڍي وڏي اسان پنهنجي حساب سان ڪري سگهندا آهيو. مان هتي ٿوري وڏيون پراڳڙيون ٺاهي رهي آهيان جيئن مارڪيٽ ۾ ملنديون آهن. ان کي هلڪي هٿ سان ٿورو سو ويلينداس. جام دٻائڻو ناهي نه ته ليئرز جيڪي آهن برابر نه کلندا. بلڪل هلڪي هٿ سان. هاڻي هن ۾ اسان جيڪا فلنگ ٺاهي رکي هئي سي اها ڀرينداسين، ڊرائي فروٽ اور ڦڪي مائي جي، اور ٿورو سو لڳائينداسين پاڻي، اور هن طرح هن کي اسان کي فولڊ ڪري پيڪ ڪرڻو آهي، جيئن اهو فرائي ڪرڻ مهل کلي نه. هلڪو سو پريس ڪنداسين، ڏسو هيئن. توهان چاهيو ته سرڪل ننڍيون ننڍيون چپاتيون کڻي ڪري ان مان به اسان ٺاهي سگهندا آهيون. هڪ ئي ننڍي چپاتي پوريءَ جيتري ويلي ڪري ان ۾ اسان اهو مائو ڀري ڪري اسان هن کي پيڪ ڪري سگهندا آهيون. اهڙي نموني سڀني ۾ اسان فلنگ ڪنداسين. فلنگ ۾ مان بلڪل به کنڊ جو استعمال نه ڪيو آهي. توهان چاهيو ٿورو اگر توهان کي وڌيڪ مٺي کپي ته توهان هن ۾ هڪ چمچو کنڊ پيسي ڪري وجهي سگهندا آهيو، پر چاشنيءَ جو اسان ٻاهر استعمال ڪنداسين ته ضرورت نه هوندي آهي، اور مائي ۾ ڊرائي فروٽ ۾ پنهنجي مٺاس هوندي آهي. پر ان ڪيس توهان کي وڌيڪ مٺو پسند هجي ته توهان هن ۾ 1 کان 2 چمچو پيسيل کنڊ وجهي سگهندا آهيو. سو اسان جون پراڳڙيون ريڊي ٿي ويون. هاڻي اچو ته مٺا سموسا اسان کي ٺاهڻا آهن، ته ان جي لاءِ اسان هڪ چاڻي کڻينداسين ۽ ان کي ويلينداسين. لمبو ويلڻو آهي، اوول شيپ، ۽ ان کي ٻن حصن ۾ ڪٽ ڪنداسين جيئن سموسو ٺاهبو آهي. سموسا پٽيءَ جو استعمال ڪري ڏسو هن طرح ان ۾ به فلنگ ڪنداسين اسان. ٿورو سو پاڻي هڻي ان کي پيڪ ڪنداسين. جيڪو وڏو وارو ليئر آهي ان ۾ هڪ فولڊ آڻينداسين اور هيئن اسان سموسي کي پيڪ ڪنداسين. هيءَ اسان جو سموسو ريڊي ٿي ويو. اچو هاڻي اسان کي ان کي فرائي ڪرڻو آهي. ته تيل کي اسان ميڊيم گرم رکنداسين، جام تيز باهه تي نه ترڻو آهي ان کي، ڇاڪاڻ ته ان ۾ جام ليئرس آهن اور اهو ڪرسپ اور ڪرڪرو ٺهي ان جي لاءِ بلڪل باهه کي اسان ڌيمو رکنداسين. سو ڌيري ڌيري هن جا ليئرس کلڻ چالو ٿيا آهن. پاڻيءَ سان پيڪ ڪرڻ جي ڪري اندر جتي مائو آهي اتي پاڻي نه ويندو اور ليئرس جيڪي آهن ان ليئر تائين کلندا. بلڪل ڌيمي باهه تي اسان هن کي ائين فرائي ڪنداسين. ڏسو باهه کي ڌيمي ڪري بلڪل سلو تي رکنداسين اور هن کي چڱي طرح فرائي ڪنداسين. ڌيري ڌيري ليئرس به کلندا اور اهو ڪرسپ ٿيندو ويندو. اهڙي نموني سڀ پراڳڙيون اسان تيار ڪنداسين. اهي اڃا ڦڪيون آهن، ان جي مٿان ٿيندو هڪ چاشنيءَ جو ڪوٽ، ته هن کي فرائي ڪري اسان سائيڊ ڪري رکنداسين. پهريون ڏسو سڀ پراڳڙيون فرائي ٿي وينديون. ان کان پوءِ اسان هن ۾ ئي ڪنداسين سموسن کي فرائي. باهه کي بلڪل ڌيمو رکنداسين سم تي. ان کي به برائون ٿيڻ تائين اسان هن کي فرائي ڪنداسين. جيترو اسان هن کي ڌيمي باهه تي ڪنداسين اوترو اهو ڪرسپ ٿيندو. سو سموسا فرائي ٿي ويندا ته اسان هنن کي به ڪڍي رکنداسين. ڏسو هي ٿي ويا آهن فرائي. لڳ ڀڳ هڪ بيچ کي فرائي ٿيڻ ۾ 15 منٽن جي قريب لڳندو آهي. هاڻي ٺاهينداسين اسان چاشني. چاشنيءَ جي لاءِ مان هتي کنئي آهي اڌ ڪلو کنڊ. اڌ ڪلو کنڊ تي مان هتي وجهندم هڪ گلاس پاڻي، ٿوري سي ڦٽڪري، ڏسو هيتري ڦٽڪي وڌي آهي مان گڏ، ۽ ان سان گڏ وجهنداسين اسان ٽاٽري. ٽاٽري جيڏي مهل مان وجهان پئي وڊيو بند ٿي ويو هو، ته ڏسو مان هتي 1/4 اسپون ٽاٽري وڌي آهي، جنهن جي ڪري ان ۾ ٿوري سي کٽاس به ايندي اور جيڪا کنڊ آهي ڦٽڪري اور ٽاٽريءَ جي ڪري ڄمندي نه. ان کي چڱي طرح مڪس ڪنداسين اور اسان کي ان کي بوائل ڪرڻو آهي ۽ هڪ تار جي چاشني ٺاهڻي آهي. چيڪ ڪنداسين، هڪ تار جي چاشني ٺاهينداسين. ڏسو اسان جي چاشني ريڊي ٿي وئي آهي. گرم چاشنيءَ ۾ ئي اسان پراڳڙيون جيڪي فرائي ڪري رکيون هيونسين اهي وجهنداسين. هن ۾ 5 کان 7 منٽ چاشنيءَ ۾ رکڻو آهي ۽ ان کان پوءِ ڪڍنداسين. ڌيان رهي چاشني جيڪا آهي هڪ تار جي هئڻ کپي ۽ گرم چاشني ۾ وجهڻو آهي. 5 منٽ رکي ان کي پوءِ اسان پليٽ ۾ ڪڍي رکنداسين. اهڙي نموني وري ٻيون پراڳڙيون وجهي رکنداسين هن ۾ ۽ سموسا به. سموسا به وجهنداسين اور 5 منٽ هن کي رکنداسين هن ۾ اور هن کي به پوء پليٽ ۾ ڪڍي رکنداسين. سو 5 منٽ ٿي ويا آهن. سڀني کي پليٽ ۾ ڪڍي رکڻ کان پوء مٿان وجهنداسين اسان گلاب جون پتيون اور پستا ڪٽي ڪري وجهنداس. سيم سموسن جي مٿان به گلابن جون پتيون وجهنداسين. اهي مٺا سموسا ۽ پراڳڙيون جيڪي آهن بلڪل بازار وانگر ٺهندا. اگر توهان اسٽيپ باء اسٽيپ ائين ئي ٺاهيندؤ ته هڪ دفعو ضرور ٺاهيو اور مونکي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي اهي هولي اسپيشل پراڳڙي ڪيئن لڳي. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو. فيس بڪ اور انسٽاگرام تي مون کي ضرور فالو ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.